الحمد لله. الحمد لله وحده وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإذا دخلتم بيوتا فسلموا على أنفسكم تحية من عند الله مباركة طيبة. وقال رسول الله صلى الله عليه وسلم: السلام اسم من أسماء الله تعالى، فأفشوا السلام بينكم. صدق الله وصدق النبي الأمي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. کربلا کو کربلا کے شہنشاہ پر ناز ہے۔ کربلا کو کربلا کے شہنشاہ پر ناز ہے۔ اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے۔ یوں تو لاکھوں سجدے کیے مخلوق نے، مگر حسین نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے۔ منی محترمیں، قابل صد احترامیں جمعہ ءِ گوشداروکیں عزیز و برات و واجہاں، مروچی 10 اپریل 2026 عیسوی، 21 شوال المکرم 1447 ہجری، ما اور شما جمعہ ءِ نماز ءَ چہ پیسر قرآن و حدیث ءِ مختصریں درسے ءِ توکا شامل ایں۔ دعا بکنے اللہ رب العالمین مئے گوں شمئے حاضری ءَ را وتی بارگاہ ءَ قبول بفرمائینی۔ منی محترمیں دوستاں، ما وہدے کہ قرآن کریم ءِ مطالعہ کناں تو اللہ رب العالمین ءِ کلام ءِ توکا مختلفیں انداز ءَ قرآن ءِ واز و نصیحت مارا ملنت۔ چندے قرآن ءِ واز و نصیحت ہما کہ آہانا حقوق اللہ، اللہ ءِ حق گوشاں، اور چندے وعظ و نصیحت ہماہاں کہ آنا حقوق العباد گوشاں۔ یعنی قرآن کریم انچو کہ اللہ ءِ حقاں مے گو شمے دیما بیان کاں، ہمے وڑا قرآن کریم انسانانی حقاں بھی مے گو شمے کرا بیان کاں۔ کدی مات و پت ءِ حقا بیان کاں، کدی ہمسائگانی حقا بیان کاں، کدی برات و گہار ءِ حقا بیان کاں۔ بلے حقوق العباد ءِ توکا اللہ رب العالمین چو حقوق اللہ ءِ پیما وتی اندازہ، قرآن ءِ اندازہ، قرآن ءِ نصیحتانا مے گو شمے دیما بیان کاں، تاکہ انسان انچو کہ اللہ ءِ حق ءِ ادا کنوکیں، ہمے وڑا انسان بندہ ءِ حق ءِ ہم ادا کنوک بہ بی، انسان وتی برات ءِ حق ءِ ہم ادا کنوک بہ بی، انسان وتی گہار ءِ حق ءِ ہم ادا کنوک بہ بی، مات و پت ءِ حق ءِ ہم ادا کنوک بہ بی۔ نو قرآن کریم ءِ ہما آیت کہ من شمے دیما خطبہ ءِ توکا تلاوت کو، اللہ رب العالمین ءَ اشی ءِ توکا یک حقوق العباد، یعنی انسانانی یک حق انسان ءِ سربراہیں، اللہ آئی ءَ را بیان کنتے۔ اللہ رب العالمین ءَ فرمائن، فَإِذَا دَخَلْتُمْ بُيُوتًا فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ۔ او انساناں، وہدے کہ شما لوگا داخل بے، لوگا پترے، لوگا مردم ماں یا مان نی، مات و پت لوگا موجوداں یا انا، گہار و برات لوگا موجوداں یا کہ موجود نیاں، ہر صورتا لوگ ءِ توکا پترے سلام بدے۔ یعنی سلام انسان ءِ حق ایں۔ وہدے کہ اللہ رب العالمین ءَ جناب حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءَ را پیدا فرمائیں، روح مان کو حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ توکا، حضرت آدم ءَ چمانا پچ کو، نشتن چو وتی جاگہ، فوراً آئی ءَ را چشگ آتک، پرشتتے، اللہ حکم دا بگو الحمدللہ۔ یعنی الحمدللہ ہما وقتا چہ گونے۔ من نماز ءِ توکا وانا، الحمدللہ رب العالمین۔ ما وہدے کہ ورگ وراں، ورگا چہ بعد وانا، الحمدللہ الذی اطعمنا وسقانا واشبعنا واروانا وجعلنا من المسلمین۔ یعنی الحمدللہ ہر جاگہ اللہ نعمت دا، الحمدللہ۔ چک و اولاد دا، الحمدللہ۔ رزق و روزی دا، الحمدللہ۔ گویا کہ الحمدللہ ہما ٹیم با چہ گونے۔ نو اللہ حکم دا، اے آدم، بوان الحمدللہ، بگوش الحمدللہ۔ وہدے کہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام الحمدللہ گو، نو اللہ رب العالمین وت جواب دا، آودا جواب دیوک نیستا کہ حضرت آدم را جواب بداں۔ اللہ پاک وت جواب دا، یرحمک اللہ، اے آدم تئی سرا اللہ رحم بکاں۔ اے مسلمان یک حقے۔ یعنی وہدے کہ یکے را چشگی کہ بگوشی الحمدللہ، دیما مردم موجود ایں، آئی چہ جواب بگوشی یرحمک اللہ، اللہ تئی سرا رحم بکاں۔ ہاں؟ دوئیں دعا ہاں، الحمدللہ، اللہ ءِ تعریف ایں۔ ہاں؟ یرحمک اللہ، انسان ءِ واسطہ دعا ایں۔ گویا کہ الحمدللہ ءِ گوشگ اللہ ءِ حق ایں اور یرحمک اللہ ءِ گوشگ انسان ءِ حق ایں۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام پیداک بو، اللہ پاک ءَ ابتدا چی گویا کہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام را سبق دا کہ منی بھی حق ءَ را ادا بکاں، انسانانی حق ءَ را ادا بکاں۔ نو حضرت آدم علیہ الصلوۃ والسلام را اللہ رب العالمین فرمائیں کہ یا آدم، اے حضرت آدم علیہ الصلوۃ والسلام، اذهب إلى أولئك النفر، برو اے جماعت نیمگا، جماعت فرشتانی جماعت۔ نو اللہ پاک دیم the, برو فرشتانی کرا، فرشتانا سلام بدے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ برو فرشتانا سلام بدے۔ نو حضرت آدم علیہ الصلوۃ والسلام پاد ات، فرشتانی نیمگا روگا لگے کہ ما آنا سلام دئیں۔ گڑا اللہ رب العالمین فرمائیں، اے آدم، ہر جوابی کہ ترا فرشتہ دیاں، غور سرا، توجہ سرا، گوش بدار کہ ترا را چی جواب دیگاں۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام شو فرشتانی کرا، سلامی دا، السلام علیکم ورحمۃ اللہ۔ فرشتاں جواب دا، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ رب العالمین فرمائیں، اے آدم، إن هذه تحيتك وتحية بنيك۔ برو مرچا چہ بعد اے تئی دعا و سلامیں، تئی چک و اولادانی قیامت تک دعا و سلامیں۔ یعنی اے لفظانی گوما یکی دومیا را دعا بدیے، نیک دعائی بدیے۔ پرچا؟ وہدے کہ ما یک مسلمانے ءَ را نیک دعائی دیاں، مسلمانے ءِ خیر خواہی ءَ کناں، اللہ رب العالمین وش و راضی بیت۔ ہاں، انسان وہدے کہ انسان ءِ حق ءَ را ادا کن، اللہ رب العالمین وش و راضی بی۔ جناب حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ گوشی، اللہ ءِ نبی ءَ فرمائیں، السلام اسم من اسماء اللہ۔ سلام اللہ ءِ نامانی توکا چہ یک نامے۔ سلام، اشی معنی سلامتی۔ سلام اللہ ءِ نامے۔ سلام کئی نامے بھئی؟ اللہ ءِ نامے، اشی معنی سلامتی۔ نو تو وہدے کہ یکے ءَ را سلام دیے، اول ایشیں کہ تو اللہ ءِ تعریف ءَ کنگا، یا اللہ تو سلامتی والے ئے۔ ہاں؟ اور انسان ءَ را سلام دیے، آئی واسطہ تو نیک دعائی کنگا ئے۔ اللہ وتی تعریف ءَ چہ ہم گل بی اور انسان ءِ واسطہ تو نیک دعائی کنے، اللہ رب العالمین آ نیک دعائی ءَ چہ ہم گل بیتے۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، اللہ ءِ نبی ءَ فرمائن، سلام اللہ ءِ نامانی توکا چہ یک نامے، فافشوا السلام بینکم، سلام ءَ وتی درمیانا عام بکنے، یکی دومی ءَ را سلام بدیے۔ نا، راہ ءَ روگا ئے، سیکل ءَ سوارے، صرف دستا را ٹال مکن۔ بگوش بی زبانا چی، السلام علیکم ورحمۃ اللہ۔ آ اشکاں یا کہ اشنکاں، دست کہ تو برزا کو، دست یک اشارہ ای، بلے زبانا چی بگو، السلام علیکم ورحمۃ اللہ۔ پرچا؟ اگر صرف تو دست اشارہ بکنے، ای سلام نبی۔ پرچا کہ اللہ ءِ نبی ءَ فرمائن، لا تشبہوا بالیہود والنصاریٰ، شما یہودی اور عیسائیانی گوما مشابہت اختیار مکنے، یعنی یہودیانی پیما مبے، عیسائیانی پیما مبے۔ پرچا؟ اللہ ءِ نبی ءَ فرمائن، یہودی کہ سلام دیا، الاشارہ، اشارہ کنا، بالاصابع، لنککانی گوما۔ کدی دیستنا ویٹ تو کا ایوڑ چوش سلام کنا، ہائے، ہائے، اے لنککا سرینا، اے یہودیانی طریقہ ہے۔ اللہ ءِ نبی ءَ فرمائن، شما یہودیانی پیما کنے، چو لنکک مسرینے سلام مدیے، بلکہ زبان ءَ چی بگوشے، السلام علیکم ورحمۃ اللہ۔ اور واجہ فرمائنت کہ نصارانی پیما بی مکنے، نصارا چون کنا؟ الاشارہ بالاکف، نصارا وتی دستے، شرشاں ہتیلی، دستے گوما اشارہ کنا، دستے دلے گوما تنا اشارہ کنا، زبانا چی ہچ نگوشاں۔ یعنی صرف دستا ای وڑ کنے، اے نصارانی، عیسائیانی طریقہ ایں۔ لنککاں سرینے، یہودیانی طریقہ ایں۔ اللہ ءِ نبی ءَ فرمائت، لا تشبہوا بالیہود والنصاریٰ، عیسائی اور یہودیانی گوما مشابہت مکنے، بلکہ اگر دستارا ٹال بھی کنے، اشارہ واسطہ کہ دیمے مردم بزاں کہ تو سلام دیگا ئے، گڑا زبانا چی بگوش، السلام علیکم ورحمۃ اللہ۔ ہاں، پدا نیک دعائی، عبداللہ ابن مسعود فرمائنی، اللہ نبی فرمائن، فافشوا السلام بینکم، سلام وتی درمیان عام بکنے۔ سلام وتی درمیان عام بکنے۔ پرچا؟ پرچا کہ یکی دومیارا ما سلام دیاں، اللہ رحمت رچنتے۔ اللہ رحمت رچاں، یکی دومیارا ما سلام دیاں۔ اور پدا واجہ فرمائن، شما ہما وقتا تک ایمان دار نہ بے، جب تک شما یکی دومی گوما محبت مکنے۔ ہما وقتا شما ایمان کامل و مکمل نہ بیتیں، جب تک شما یکی دومی گوما محبت مکنے۔ اللہ اکبر۔ پدا اللہ نبی صحابانا جست کو، الا ادلکم، آیا من شمارا مگوشاں کجام چیزے وجہ چی شمے دلانی توکا یکی دومی واسطہ محبت پیداک بی؟ صحابہ کرام عرض کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تو بگوش گوں کجام چیزیں کہ آئی وجہ مے دلانی توکا یکی دومی واسطہ محبت پیداک بی؟ تو اللہ نبی فرمائیت، یکی دومی آرا سلام بدیے، سلام دیگے وجہ شمے دلانی توکا یکی دومی محبت پیداک بیتیں۔ ہاں، سلام محبت عام کنوکیں۔ یکی سلام، یکی تحفہ۔ اللہ نبی فرمائیں، یکی دومیارا تحفہ بدیے، تہادوا، تحابوا، یکی دومیارا تحفہ بدیے۔ تحفہ دیے، تحفہ دیگے وجہ شمے دلانی توکا محبت پیداک بی۔ ہاں، سلام بدیے، سلام دیگے وجہ شمے دلانی توکا محبت پیداک بی۔ تنا اینا وہدے کہ تو سلام دیے، اللہ اکبر۔ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، وہدے کہ یک مسلمانے دومی مسلمان آرا سلام دا، السلام علیکم گوشی، اور دومی مسلمان آئیے سلام جواب دا، صلت علیہ الملائکہ 70 مرہ، اور ای وقتا فرشتہ اشی واسطہ 70 رندا رحمت دعا لوٹنتیں۔ تو سلام دا دیمے مردما، سلام جواب دا، دوئینانی واسطہ اشی فرشتہ، آئیے فرشتہ 70 رندا اشی واسطہ نیک دعائی لوٹنتیں۔ اور اللہ تبارک و تعالیٰ فرشتہانی دعاہارا فوراً قبول فرمائنیتیں۔ پرچا؟ فرشتہ و معصوماں، ہاں؟ گناہ چے محفوظاں، گناہی نہ کناں، چمے سرینگے مقدار ہم گناہ نہ کناں۔ آ فرشتہ کہ نیک دعائی کناں، اللہ رب العالمین آئی دعانا فوراً قبول فرمائیں۔ بلے کجام وقتا؟ ہما وقتا کہ من تو یکی دومیارا سلام دیاں، 70 رندا، ای مے فرشتہ کہ موجوداں، 70 رندا منی اور تئی واسطہ رحمت دعا لوٹنت۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم نشتگا، صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعینانی دیوان لگتگا۔ یک مردے پترت، حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، یک مردے توکا آت، مسجد توکا آت، واجہ نشتگا۔ آیا سلام دا، السلام علیکم، دگہ ہچی نگو، السلام علیکم۔ واجہ سلام جواب دا، آت وتی جاگہ نشت۔ اللہ نبی فرمائتا، عشر، 10۔ ای نشت۔ کمو دیراں بعد دگہ یکی ات، آیا سلام دا، السلام علیکم ورحمت اللہ۔ اللہ نبی فرمائتے، عشرون، 20، ای بھی نشت۔ پدا سیمی نمبر یکی ات، آیا سلام دا، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اللہ نبی فرمائن، ثلاثون، 30۔ صحابہ کرام جست کو، اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، عشر، عشرون، ثلاثون، 10، 20، 30، ایشی چی معنی؟ اللہ نبی فرمائیں، اولی سلام مردما کہ سلام دا، السلام علیکم گوشتے، اللہ پاک آئی سرا 10 رحمت نازل فرمائیں۔ اللہ نبی و گندگا ہے نا؟ دومی کہ ات آیا سلام دا، السلام علیکم ورحمت اللہ۔ اللہ رب العالمین آئی واسطہ 20 رحمتانا نازل فرمائیں۔ سیمیا سلام دا، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اللہ رب العالمین ایشی سرا 30 رحمت نازل فرمائیں۔ نو ہر یکے لوٹی کہ منی سرا اللہ ءِ رحمت و مہربانی و کرم نوازی زیادہ بباں، اللہ ءِ نظر کرم منی واسطہ نیک ببی، گڑا وہدے کہ مردمی گندی پورا سلام بداں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہاں، مکمل سلام بداں۔ اشیا چہ یکے دومی محبت بڑی۔ ہاں، مسجد آتکے، یکے قرآن تلاوت کنگائیں، آئی را سلام مدے۔ یکے ذکرا مصروفیں، آئی را سلام مدے۔ نو مسیتا کہ کس نزاں کے ذکرائیں، کے قرآن تلاوت کنگائیں، یکے دلے توکا وانگائیں، لہذا زور سرا سلام مدے۔ تو نزدیک آتکے تو گندے یکے اشکا نشتا، آئی را سلام بدے۔ ہاں، مئے کرا مردم نشتگا نماز ٹیمیں، یکے ذکر کنگائیں، یکے دلے توکا قرآن وانگائیں، اے پوتری زور گوما گوشی السلام علیکم۔ ہاں۔ علماء کرام فرمائنا، یکے قرآن تلاوت آئیں تو آئی را سلام بدیے، چونکہ سلام دیگ سنتا اور دیمے مردمے واسطہ سلام جواب دیگ واجبیں، ضروری۔ نو چونکہ آ قرآن تلاوت کنگائیں تو آئی را سلام دا، آئی تئی سلام جواب دات نکو، گڑا تئی واسطہ اے سلام دیگ مکروہ تحریمی، یعنی حرام نزدیکائیں۔ لہذا یک مردمے قرآن تلاوت آئیں، ذکر کنگائیں، سلام مدے آئی را۔ ہاں، تو سلام، اللہ نبی فرمائیں، یکے دومی را سلام بدیے۔ سلام آ چی یکے دومی محبت بڑی زیادہ بی۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ گوشی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم یک رندے مارا گو کہ راہانی سرا منندے، جیسا کہ راہ ای سڑک کہ عموماً میں گنداں، جیسا کہ دکانے دیما راہ گوزگائیں، سڑک گوزگائیں، او دا زیادہ رش و کشیں مردم نشتگاں۔ تو اللہ نبی فرمائنت کہ راہانی سرا منندے۔ اور صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین عرض کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اگر مئے واسطہ ضروری بو نندگ، یعنی یک کارے ہستیں، ضرورت مر نندگی، مردمی انتظار ہاں، بالفرض اگر من نشتاں، گڑا اللہ نبی فرمائن، فآتوا الطریق حقہ، وہدے کہ تو راہ سرا نندے، راہ حقا را ادا بکن، راہ سرا نشتگے، راہ حقا را ادا بکن۔ صحابہ کرام جست کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، وما حق الطریق، راہ حق چی ایں کہ ما ادائی بکناں؟ اللہ نبی فرمائیت، غض البصر وکف الاذی، چمانا وتی جال بکن۔ چمانا چون کنے بھئی؟ راہ نشتگے چمان جال بکن۔ چی مطلب ایں؟ کدی دیستنا جنین آدم گوزگاں، اکش ادا نگوزنے، ادا مردین بازیں۔ ہاں؟ حالانکہ مردین ہچ نہ کناں، بلے ہمے چارگ آ جنینانا وش نہ لگی کہ مارا چارنتیں، ہمے واسطہ وتی راہ را تاب دیاں۔ ہمے واسطہ اللہ نبی فرمائیں، راہانی سرا منندے، اشیا چی جنین آدمانا، انسانانا تکلیف بیتی، راہ سرا منند۔ ہاں؟ عموماً ما گنداں کہ نشتگاں، نو جنینی گوزی، آئی را ملی راہ تک مردم دیم دیاں۔ ہاں؟ چمانی گما چاراں، چاراں، یہاں تک کہ جنین برو نگاہاں چہ گار بوی۔ ہمے واسطہ اللہ نبی فرمائنت کہ غض البصر، اگر ضروری بو نندگ، کاری بو ترا راہ سرے نندگے واسطہ، گڑا وتی چمانا جہل بکن، چمانا جہل بکن۔ یہ اولی حق راہ سرے نندگے۔ دومی نمبر اللہ نبی فرمائن، وکف الاذی، مردمانا تکلیف مدے۔ عموماً ما گنداں، راہ سرا مردم نشتن، یکے گوزی کلاگ بنداں، کدی یکے سیکلا کلاگ بنداں، کدی گاڑی را کلاگ بنداں، کدی آئیے جندا را کلاگ بندگا ہاں۔ نا، راہ سرا نندے کس سرا کلاگ مبند۔ ہاں، اے کلاگ بندگ، کلاگ بندگ مسلمان شیوا نہیں، اے کافرانی طور و طریقہ ہیں۔ کافرانی طور و طریقہ ہیں۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین وہدے کہ اللہ نبی سر ایمان آورتگا، اللہ وعدہ، او انسانا، شما محمد عربی صلی اللہ علیہ وسلم سر ایمان بیارے، دین اسلام سرا وتی زندگیا بگوازینے، اللہ رب العالمین شمارا اے کائنات توکا بادشاہ بنائینی، مستر بنائینی، شما قرآن وارث بے، اللہ پاک شمارا مردمانی امام بنائینی، شما نبی صلی اللہ علیہ وسلم وارث بے، اللہ رب العالمین شمارا مردمانی رہبر و رہنما بنائینی، دنیا توکا شمارا بادشاہی عطا فرمائینی۔ نو صحابہ کرام اتاں، درتا پچ اتاں۔ صحابہ کرام اتاں، غریب اتاں، دورا چہ اتکگ اتاں۔ اولی سر صحابہ کرام کمک اتاں۔ نو کافراں چونکو، کافر وا ہما علاقہ توکے گتاں، مکہ گتاں، مالدار اتاں، مزنیں لوگے مردم اتاں۔ نو غریبیں اگر بلال گوزگا ہا، ہاں؟ اگر غریبیں صہیب رومی گوزگا ہا، غریبیں جسنا صحابہ وہدے کہ گوزگا لگتاں، اشاں کلاگ بستاں۔ چونے کو بھئی؟ نو کلاگ، چونیا کلاگ بست؟ نو ادا منا بچاریں۔ نشتے چو چمے گما، دپے سرا ہچ نہ گو کہ آئی را معلوم بی۔ ایشا بچار، ای وڑے کنا، ایشا بچار۔ چی مطلب ایں؟ پچی درتگاں، غریبی، دو ٹیمبا ورگ نانی نی، گوشی ما دین اسلام سرا عمل کنا، اللہ مارا بادشاہ بنائیں گے۔ ای یعنی کلاگ بندگا۔ تو کلاگ بندگ، من گو مسلمان طریقہ نہیں، یک کرا کلاگ بہ بند۔ نا، کلاگ بندگ کافرانی طریقہ ایں۔ ہاں، نو ہر یکی بچنی لستے علاقہ مردمانی عادت بی نا۔ مردمی گوزگائیں کلاگ بنداں۔ ہاں، اچانک راہ روگائیں، جسنا سیکل پنچر بو، کلاگ بنداں۔ راہ روگائیں سیکل سرا چہ کپ، بجائے آئی چست کنگا، یہ کلاگ بنداں، ویڈیو بنائینا۔ ای درو کافرانی طریقہ ایں۔ ہاں، کدی اللہ درساں نجات بداں۔ بلائیں آسی لگتا، سوچگائیں، بایدیں تو برا یہ ببچائے نا، یہ ویڈیو بنائیں۔ ہاں، اے درو کئی طریقہ بھئی؟ کافرانی طریقہ، مسلمان طریقہ نہیں۔ ہاں، مرچی ما انچو کہ پیسرے یا جمعہ یا شاید عیدہ ما گوشتگا یا کہ جمعہ یا گوشتگا کہ مسلمان ہمائیں کہ مسلمان درد آئی دل توکا بہ بیتے۔ ہاں، ما مرچی نام مسلماناں، مسلمان درد، مسلمان تکلیف، ہاں، ما آ تکلیف جسنا دارگ وتی جاگہ، آئی کمک و تعاون وتی جاگہ، ما باقاعدہ دومی مردم ہمراہ با مسلمان تکلیف دیگ واسطہ۔ ہاں؟ دومی مردمارا ما سپورٹ کناں یک مسلمانی اذیت و تکلیف دیگ واسطہ۔ نا، اے درو کافرانی طریقہ ہاں۔ ہاں؟ بایدیں اللہ رب العالمین کہ فرمائیں، وتعاونوا علی البر والتقوی، نیکیں کارانی توکا یکی دومی تعاون بکنے۔ اور ما یکی دومی را کلاگ بنداں، ویڈیو بنائینگیں، اے پلانی کپ کندگیں، مذاق اڑائینگیں۔ یقین بکن، حدیث توکا، حدیث توکا سے قسم چیکے۔ یکی مزاح، میم زے الف حا، مزاح، ای واجہ کتا۔ یکی مذاق واجہ نہ کتا۔ مزاح دگری، مذاق قاف گما دگری، ای واجہ نہ کتا۔ اور یکی استی استہزاء۔ سینانی توکا فرق ایں۔ مزاح چی؟ یکے گوما انچو گپ جنگ، دلگی کنگ، جیسا کہ چار سنگتا نشتگاں، یکے دومی بارا گپ جناں، تو انچے یک گپے جا کہ آ یرا وش بو گپ، آئی کندے۔ جیسا کہ یک رندے اللہ نبی صلی اللہ علیہ وسلم نشتگا اور چند صحابہ ہم نشتگا تا، غالباً حضرت علی رضی اللہ تعالی عنہ نام کے۔ تو واجہ نائے ورگا، نائے ورگا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ناک وا، نو ناک گڈک درت نا، اللہ نبی حضرت علی رضی اللہ تعالی عنہ دیما ایر کتا۔ نو کشا یک نشتگا، آئی ہم حضرت علی رضی اللہ تعالی عنہ دیما ایر کتا۔ نائے ورگ کہ ختم بونا، نو چارنا کیا زیادہ نا وارتا۔ گڑا اللہ نبی حضرت علی گوما مذاق کو۔ ہاں؟ گوشتی، بھائی بیچارے، ہاں؟ حضرت علی دیما زیادہ گڈ گیر۔ میں خیالا زیادہ نا کیا وارتا بھائی؟ حضرت علی رضی اللہ تعالی عنہ وارتا۔ تو حضرت علی، اللہ اکبر۔ ہاں؟ انچو کہ اللہ نبی یک حدیث مشہور ہے نا، گوشتی، انا مدینۃ العلم و علی بابها، کہ ما علم شہر ہوں۔ واجہ فرمائیں کہ ما علم دریا ہوں اور حضرت علی آ شہر، آ علم دریائے دروازگی، یعنی جب تک شما ما دروازگا داخل مبے، شہرا نہ رسے، ہاں، علاقے توکا داخل بوت نہ کنے، جب تک شما آ دروازگا داخل مبے، شما دریا را دیست نہ کنے۔ انو دریا بھی ٹکٹ سرائیں نا، پیسرا پچ بوتا، انو ٹکٹ سرائیں۔ تو آ واجہ فرمائیں، انا مدینۃ العلم، ما علم شہر ہوں، علم دریا ہوں، و علی بابها، اور حضرت علی آ دریائے دروازگیں۔ حضرت علی آ شہر، آ علاقہ، آ جاگہ دروازگیں۔ چی مطلب ہیں؟ یعنی اگر شمارا زیادہ علم کے حاصل کنگی، حضرت علی آ چی حاصل بکنیں۔ ہاں؟ واجہ کہ واجہ مذاق کو، نو حضرت علی واجہ مذاق چی زار نبی۔ ہاں؟ اور انچیں گپے جن، واجہ مذاق کتا، مذاق نہ کتا۔ واجہ کتا بھائی؟ مذاق، یعنی ہما گپ تو یکے را گوشگا اتے، آئی دلا ہچ وڑا تکلیف نہ بیتیں۔ آ ہچ وڑا پریشان نہ بی، ایشرا گوشاں مزاح، ایشرا پدا اردو ءِ توکا گوشاں دل لگی کرنا۔ دل لگی کرنا، یعنی انچیں گپے جنگ کہ آئی ءَ بجائے تکلیف ءَ آئی ءَ را وش بی، آ بکندیتیں ہمے گپے سرا۔ ایشرا گوشاں مزاح۔ حضرت علی ءَ را گوشتی، گوشتی بیچارے بھئی، حضرت علی ءَ سجہاں چی زیادہ نا وارتا۔ ہاں، اور آئی ءَ بھی ہاؤ بھئی، نا ءِ گڈگ ءَ را زیادہ ایراں۔ تو حضرت علی ءِ جواب ءَ گوشدار۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ عرض کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، منا و قبولی کہ ما زیادہ نا وارتا، کہ منی دیما گڈگ زیادہ ایر، بلے ہبر ہمیش کہ شما نا گوں گڈگاں وارتگاں۔ ہاں، شما نا گوں گڈگاں وارتگاں، من انگا ڈنا در کتگاں۔ منا زیادہ شدا نہ گتا کہ من ڈنا در کتگاں، شما نا گوں گڈگاں یک جاگہ وارتگاں۔ اے مزاح اے۔ اچھا، دومی ہستی مذاق۔ مذاق چرا گوشاں؟ مثلاً تو یک مردمے ءِ کرا اتکے، مردم نشتگاں درو، تو یک انچیں گپے آئی ءَ را گو۔ اگر ہمے گپ تو تنہائی ءَ بگوشتیں، آئی ءِ دل ءَ نیاؤ۔ شری ءَ بہ سمجھی، مذاق چرا گوشاں؟ مردم نشتگاں، تو آئی ءَ را یک گپے گو نا، ہمے گپ اگر تو تنہائی ءَ بگوشتیں، آئی ءِ دل ءَ نیارتگا، آئی ءَ را تکلیف نہ بوتگا، بلے مردمانی توکا تو آئی ءَ را گوشگا ئے، آئی ءَ را تکلیف بو، اے گناہ ایں۔ اللہ ءِ نبی ءَ اے نہ کتا، اے مذاق نہ کتا، اے گناہ ایں۔ ہاں، مزاح ہمائیں کہ تنہائی ءَ گوشے شر، مردمانی درمیان ءَ گوشے شر، آئی ءَ را تکلیف مہ بی۔ اور مذاق کہ مردمانی درمیان ءَ اگر تو آ گپا جنے، آئی ءَ را تکلیف بیتی۔ بایدیں تو من اے گپ مردمانی توکا، ہاں، تنہائی ءَ بگوشتی من تو سنگتاں، من دلا بھی نیاورتگا، اے مذاقے، مردمانی درمیان ءَ گو، اے گناہ جوڑ بیتیں۔ ہاں، اللہ نبی فرمائیں، گوستگیں جمعہ ما حدیثی ونت شمے دیما، اللہ نبی فرمائیں، کدی کدی انسان یک گناہی کن، آئی را خیال بھی نبی کہ من اے گناہ کتا، آئی خیال ما وش گپیا ہوں، گپے جنگا ہوں، بلے آ مسلمان دلا را کہ تکلیف بوگائیں، تو گناہگار بوگائیں۔ اور ہمیں زیادہ ہمیں وڑیں گناہانی وجہ اللہ نبی فرمائیں، یہاں تک کہ اے انسان وترا جہنم بارت و سر کنتے۔ اے گناہ ایں۔ اچھا، سیمی نمبر ءَ، ہما کہ کافراں صحابہ نیمگا چارت نا، چش چش کتا، چم سرینتگاں، گوشی ایشاں بچارے، ہاں، نان پہ ورگا نے اور پچ درتگاں، گوشی ما ایمان آورتا، اسلام آورتا، اسلام سرا عمل کناں، دین سرا عمل کناں، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم غلامیا کناں، قرآن را زوراں، اللہ مارا بادشاہ بنائیں، نو ایشاں بچارے۔ یعنی آنی وہم و گمان بھی نیا کہ ابو بکر بادشاہ بیتے۔ ہاں؟ آنی وہم و گمان بھی نیا کہ عمر پسانی چارینوک یا وقتی بادشاہ بیتے۔ ہاں؟ حضرت ابو ہریرہ کہ شدے وجہ چی راہ روگائیں، ہاں، کپگائیں۔ حضرت ابو ہریرہ گوشی، یک رندے من کپتوں، شدے وجہ، زیادہ شدے وجہ چی من کپتوں۔ مردماں ہمیں خیال کو کہ شر مرگی بیماری، من چپل جنگا لگتاں۔ گوشتی، خدائے قسمیں، من مرگی بیماری نہ گتگا، زیادہ شدے وجہ چی ما تستوں، جہلا کپتوں۔ بلے کیا معلوم کہ حضرت ابو ہریرہ یا وقتی حدیث بادشاہ بنیتی۔ مرچی برو حدیث کتاباں بپٹ، حضرت ابو ہریرہ نام، آئیے جسنا کام، آئیے کردار، آئیے گفتگو، آئیے انداز، آئیے نندگ، آئیے پاداگ، زندگی ہر عمل حدیث کتاباں توکا موجود ہیں۔ اور آ کہ دشمنتاں اللہ نیست و نابود کتا۔ بادشاہ بوتا یا کہ انا؟ ہاں، قرآن کے وارث بھی اللہ بادشاہ بنائنی۔ نو کافر ایسا نہ چارے۔ قرآن کریم توکا اللہ رب العالمین ہمیں کافرانی گپانا بیان کو، ہما استہزاء کہ صحابہ کرامانا کلاگ بندگا آتا۔ قرآن کریم فرمائیت، ان الذین اجرموا کانوا من الذین آمنوا یضحکون، کہ یکی دومیارا بچارے کافرانا، مجرماں، اللہ مجرماں الگ، نبی مجرماں الگ، قرآن مجرماں الگ، یہاں تک کہ شانی بدبختی ہمیں عالمیں کہ ہما صحابہ کراماں ایمان آورتا، ہما صحابہ کراماں محمد رسول اللہ غلامی سرا عمل کتا، ہما صحابہ کراماں قرآن سرا عمل کتا، آہانا ہم کلاگ بندگاں۔ تو اے کلاگ بندگ کئی طریقہ ہیں بھئی؟ کافرانی طریقہ ہیں، مسلمان طریقہ نہیں۔ اور اللہ نبی فرمائیں، وہدی کہ او صحابہ راہ سرا کہ نندے، کف الاذی، مردمانا تکلیف مدے، مردمانا کلاگ مبند، مردمانی شیوا مکن، ہاں؟ اور مردمانا جسنا توار مدے پشت کائی، کلاگ مبند، اے کافرانی طریقہ ہیں۔ اولی راہ حق ہمیشہ راہ نشتگے چمانا جہل بکن۔ اور دومی نمبرا راہ سرا نشتگے مردمانا تکلیف مدے۔ اور سیمی نمبر اللہ نبیا فرمائیں، راہ سرا نشتگے سلام بدے، سلام دیگ راہ سیمی حقیں۔ راہ سرا نشتگے کہ گوزیا ایر چے بدے بھئی؟ سلام بدے۔ انچیں مردم بھی ہستیں، راہ گوزگا نا، ایر سلام دیے، ترا چارگا کہ تو سلام دیگا، بلے سلام جواب نہ دا۔ ہاں؟ امن نے گوشت، ایشے موڈ بندیں ہر وقتا۔ مرکی گوشی۔ چیا؟ سلامی دیگا، سلام ترا نہ دا۔ اور کدی اگر تو بھی یال بے نا، تو آئی را کدی نصیحت کنے بھی راہ روگا سلام، گوشی من چیا سلام بدیں؟ مردم منا سلام بدیاں۔ ہاں؟ یعنی آئی خیالا من سلام دیگا چی بھی بھئی؟ کم بھی۔ نزان کہ اشا چہ محبت زیادہ بھی۔ اللہ نبی فرمائیں، البادئ بالسلام۔ ہما مردم کہ سلام توکا ابتدا بکن، یعنی من پیسرا من سلام بدیں وتی براتارا، مسلمانارا من پیسرا سلام بدیں۔ اللہ نبی فرمائیں، بریء من الکبر، اللہ رب العالمین آئی را تکبرا چی بری کنتیں۔ تکبر مزن گندی نامیں، یعنی من چہ سلام بدیں، مردم منا سلام بدیاں۔ ہاں؟ آ اودا اوشتاتا، ترا گندگائیں، تئی کرا نیتیں۔ ہاں؟ نو آ انتظار ہے، تو بیائے منا سلام بدے۔ ای تکبر ہے۔ ای مزن گندی اور تکبر اللہ نبی فرمائیں انسان آرا جہنم اشکر و ایندن بنائیں۔ لہذا واجہ فرمائیں، راہ حق ہمیشیں، راہ سرا نشتگے سلام بدے۔ اور چارمی نمبر اللہ نبی فرمائیں، الامر بالمعروف، راہ سرا نشتگے نیکیں کارانی حکما بدے، اے راہ حق ہیں۔ ہاں؟ نماز ٹیم بو تو پاد اتکے نماز واسطہ چندے جسنا نوجوان نشتگاں یا کہ سنگت و ساتھیاں نشتگاں، آنا دعوت بدے، بگو بیا رویں نماز۔ ہاں؟ الامر بالمعروف۔ ہمے وڑا راہ سرا نشتگے، والنہی عن المنکر، اے راہ پنچمی حقیں کہ مردمے گندے کہ برائی کنگائیں، غلطی کنگائیں، مردمے سرا ظلم کنگائیں، زیادتی کنگائیں، کم سے کم وتی زبان آرا استعمال بکاں۔ ہاں؟ مردم آرا برائی آ چی بچارین۔ گڑا اللہ نبی فرمائیں، راہ سرا نندے، اے راہ حقانا ادا بکن۔ تو اللہ نبی سلام بارہا امتارا ترغیب دا کہ یک مسلمانی حقیں، مسلمانی حقیں، یک مسلمانی تئی گوا ملی۔ واجہ فرمائیں، السلام قبل الکلام، سلام بدے، گپے جنگا چہ پیسر، حبر کنگا چہ پیسر سلام بدے۔ پرچا؟ انو جیسا کہ مرارو تو چی حالیں، چی حال سلامی نہیں۔ چی حالیں؟ سلامی نہیں۔ تو آئی حالا را جستائے، تو سلام نہ دا۔ ہاں، یکی ہستم آئی نام نگری۔ میں کلگے گوشی کہ من نام زورنا عبدالرحمن، عبداللہ، ابراہیم۔ گوشی اے وا قوم اولی غلامی ہمیشیں کہ وتی جندے نام بلوچی نام یلہ داں، عربی نام زورگائیں۔ ایشی عقلا بچاریں۔ آیا اللہ نبی حدیث ہیں، اللہ نبی فرمائیں، سموا باسماء الانبیاء، نبیانی ناماں بزورے۔ آیا اے حکم تنا صحابانا گوشتی یا کہ درس امتا را گوشتی؟ ہاں بھائی، اور ما اللہ نبی امتی نیا؟ نو آئی خیال بچار، منی خیال آئی جو ذہن توکا مانے نا، ہاں، کافرانی کفر گندگی آئی ذہن توکا مانے۔ ہاں، مشرکانی شرک گندگی آئی دل توکا مانے کہ اے گپا جنگائیں کہ اولی قوم غلامی ہمیش کہ وتی جندے ناما یلہ بداں، قوم ناما یلہ بداں، دگراں بزوری۔ اے کفر گندگی آئی دل توکا مانے۔ لہذا آ بایدیں وتی اصلاح بکنتے۔ لہذا اللہ نبی فرمائیں، اللہ نبی فرمائیں کہ نام زورے، نبیانی ناما بزور۔ ہاں؟ ہما مردم کہ شر مردم بوتگاں، عظمت والے مردم بوتگاں، شرافت والے مردم بوتگاں، پیغمبر بوتگاں، ہما آنی نامان بزور۔ ہاں، تو ما گوشگا اتوں کہ وہدے کہ مردم دنیا توکائیں، دنیا توکائیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم حکم داتا، حکم داتا حقوق اللہ، حقوق العباد ادا کنگے۔ تو حقوق العباد توکا واجہ فرمائے کہ سلام ہے۔ اچھا، السلام قبل الکلام، گپ جنگائے، ہبر کنگا چہ پیسر چی بدے؟ سلام بدے، سلام بدے۔ حقوق اللہ اور حقوق العباد یکیں سلام توکا ادا بوگائیں۔ نو گپے جنگا چہ پیسر من گو چی حال، بلوچی لفظی، آئی حالا جستائے، سلام ہی نہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ سلام بدے، سلام دا، دیمے جواب بداں، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ نو وتی گپا شروع بکن۔ اے نہیں کہ یک مردم گوشی، چی حال و بلوچی توکا سلام، سلام نہیں۔ ہاں، چی حال؟ تو آئی حالت ءَ را جستائے، سلام نہ دیگائے۔ چی حال؟ اللہ ءِ رحمت ءِ نام نہیں۔ السلام اللہ ءِ رحمت ءِ نام ہے۔ اللہ رب العالمین منا شمارا اے چندی نصیحتانی سرا عمل کنگ ءِ توفیق بداں۔ وما علینا الا البلاغ المبین۔